بلوچستان کے ساحلی شہر گوادر سے ہمارے نمائندہ عبید اللہ بلوچ کی رپورٹ کے مطابق، اینٹی کرپشن ڈپارٹمنٹ کی جانب سے اینٹی کرپشن آگاہی مہم کے سلسلے میں گوادر میں ایک تقریب کا انعقاد کیا گیا۔ تقریب کے مہمان خصوصی اے ڈی سی جنرل ڈاکٹر عبدالشکور، ڈپٹی ڈائریکٹر اینٹی کرپشن ڈپارٹمنٹ کے فرید سخی، ڈپٹی ڈائریکٹر نیب جہانگیر، گوادر یونیورسٹی کے پروفیسر محمد جان، فیمیل ایجوکیشن آفیسر زرخاتون، ڈی ایس پی زاہد حسین، سول سوسائٹی کے محمد جان، نذیر احمد نے خطاب کیا۔ مقررین نے خطاب کرتے ہوئے کہا۔ بیسیکلی انٹرنیشنل اینٹی کرپشن ڈے، تیوگیں صوبہ ءَ ما اینٹی کرپشن ءِ سربراہ ایشی ءَ سیلیبریٹ کناں۔ بلوچستان ءَ کوئٹہ ءَ مئے سیمینار بنتیں، ہر ڈویژن ءَ مئے سیمینار بنتیں۔ اے 9 دسمبر ءَ ما 9 دسمبر ءَ چہ 15 دسمبر ءَ اینٹی کرپشن ویک ءَ سیلیبریٹ کناں۔ اے سیلیبریشن سم ٹائمز ما کیچ ءَ کتگاں، کیچ ءَ سیمینار کتا، نوں انوں اے رند ءَ ما ادا گوادر ءَ کتگاں، لاسٹ ایئر ءَ بھی ما گوادر ءَ کتگاں۔ من سرپد بیں اویئرنیس سیشن باز امپورٹنٹ آ۔ مارا پبلک ءَ را بارہا اے چیزی اویئرنیس دیگی ایں، سرپد کنگی ایں کہ کرپشن خرابیں چیزے اور کرپشن ءِ رپورٹ ءَ بکناں۔ نوں آہاں پبلک ءَ را، باز پبلک ءَ را سرپدی نیست ایں کہ کرپشن ءِ، مس کنڈکٹ ءِ، ایمبزلمنٹ ءِ رپورٹ کجا بی، اور جنرلی کسے کہ ایشوز آنی رپورٹ کجا بیتیں۔ سو ما سرپد بیں کہ سیمیناراں چی ما شریں یک آؤٹ پٹ کیتیں اور مخلوق ءَ را یک سرپدی رسیتیں کہ آہانا سرپدی بہ بیتیں اینٹی کرپشن ءِ حوالہ چی۔ آئی فیل کہ ما باز سوبمند آں، چونکہ تو جست کنگا تے، ایشی چی باز ما سوبمند بوتگاں، پرچہ کہ سیمیناراں چی پد مئے کرا مخلوق ءِ کمپلین ریشو باز بڑیتیں، زیادہ بیتیں۔ و مردم کسے کہ وتی گنداں سیمیناراں، اداراں، تو عوام ءِ ٹرسٹ ڈیولپ بیتیں۔ تک کہ مئے و عوام ءِ درمیان گیپ مہ بیتیں۔ کمے مسائل شاید ریسورسز آنی بوت کت کناں، چونکہ مئے یک ڈویژنل سیٹ اپ، ڈویژنل آفس ای، او آ آفس مئے کیچ آئیں۔ نوں گوادر ءَ مارا آفس نیست ایں، باید مارا یک سب آفس گوادر ءَ بوتی یا پنجگور ڈسٹرکٹ ءَ، یا مئے ہرچی کہ ڈویژنل سیٹ اپ آں، کلات ڈویژن ایں، ژوب، لورلائی، ہر جاگہ کہ ڈویژنل سیٹ اپ آں، آ ڈویژنل ہیڈ کوارٹر ءَ مئے آفسز آں۔ نوں ڈویژنل ہیڈ کوارٹر آفسز آنی بوگ ءِ وجہ چی باقی ڈسٹرکٹ آں شاید چو آ پیم پبلک ءَ گوما کنیکٹ بوگ ءِ پرابلم بیت۔ نوں پمی خاطر چونکہ مئے آفس کیچ آئیں، او سیمینار ما گوادر ءَ ہمے واسطہ کتا کہ پبلک ءَ گوما اے یک گیپ ءَ کہ تو گپا ئے، اے گیپ ختم بہ بی، او پبلک مارا ایزیلی اپروچ کت بکاں۔ او شمے میڈیا ءِ توسط چہ ما ایشانا، ما جنرل پبلک ءَ را بالکل ہمے پیغام دیاں کہ مئے آفس اوپن ایں، ہرچ وھد ءَ، ہرچ پیمیں کرپشن ءَ شما گندے، آئی آئیڈینٹیفائی بکنے، اینٹی کرپشن ءَ را کمپلین بکنے، اینٹی کرپشن ءِ کرا وتی شکایتاں جمع بکنے، ڈیولپمنٹ اسکیم انت چہ بگر چہ کجام بھی قسم ایمبزلمنٹ ءِ، کرپشن ءِ، مس کنڈکٹ ءِ، ہرچ پیمیں آ کہ مئے اینٹی کرپشن ایکٹ ءَ فال کنتیں، آئی آ کہ مئے مینڈیٹ ءِ، ما انشاءاللہ آئی سر کاروائی کناں و ما کوشش کناں کہ پبلک ٹرسٹ ءَ زیادہ سے زیادہ انشور بکناں و ڈیولپ بکناں۔ اسسٹنٹ ڈائریکٹر منیر احمد اور ڈپٹی ڈائریکٹر اینٹی کرپشن افسر فرید سخی نے ہمارے نمائندے سے گفتگو کرتے ہوئے کہا۔ میڈیا و امسال ما اے پروگرام ءَ گوادر ءَ بنائینگ ءَ اور اے کرپشن ءِ معنی بزاں ہما ردیم ءِ وروک ءِ معنی کہ توکا کھوکھلا کنت، معاشرہ ءَ نقصان دنت، ایشی واسطہ طلبہانی، اساتذہ کرامانی، میڈیا ءِ درسینانی وتی کردے بی اور ایشی ءِ ختم کنگ ءِ واسطہ درسیں وتی کرد ادا بکناں تاکہ کرپشن مہ بی۔ اے وڑیں ایونٹ ہم کیچ ءَ ہم بوتگاں، پنجگور ءَ ہم بوتگاں، گوادر ءَ سیمی سالیں اینٹی کرپشن ڈے بوگا ایں۔ و اے درگت ءَ من استیں اینٹی کرپشن ءِ مکران سرکل ءَ را اینٹی کرپشن بلوچستان ءَ داد دیں و ہرچ ڈویژن ءَ وتی پروگرام داشتگاں، شریں وڑے ءَ شریں پارٹیسپیٹ بوتا و پروگرام آئی کامیاب بوتگاں۔ شمئے باز باز میڈیا مہربانی کہ اتکے ادا کوریج دا، باز شما وتی کردار ادا کنے۔ گوستگیں استے ماہ یک مئے استے ڈپٹی ڈائریکٹر استے نشاندہی کتگا اور مئے استے سرکل افسر فاروق دشتی ءَ یک ایف I R کتگا، استے ٹھیکیدار ارسٹ بوتگا، ڈپارٹمنٹ ءِ مردم ہم ایف I R کتگا تاں اور کیس بھی چلگا، تقریباً شر ماہ بھی پورے کالجی ءَ پنجگور ءِ وارگو ءِ ایشی ءَ چہ تقریباً 47% پیمنٹ بوتگا و 20% کار نہ بوتگا اور ٹھیکیدار شاں گپتگا و ارسٹ کتگا اور آئی کیس ہم چلگا۔